معشوق ڀاء ڳالهه ٻڌ يار. ٻوڏ ظلم ڪري ڇڏيئي. ٽي مينهون هيون، ٽئي لڙهي ويون، ڀوري، ڪاري، ڦڪي مينهن يار. ڀوري ته سمجهه ۾ اچي ٿي. ڪاري به مينهن مون ڏٺي آ. ڦڪي ڪهڙي مينهن آ ڀائو؟ ڀاء ڦڪي مينهن ناهي يار، ڍڳي آ ڍڳي. ڦڪي ڍڳي وري ڪيئن ٿيندي آ؟ ٽڪا هيس ڦڪا ڦڪا ٽڪا هيس نه ان جي ڪري. ٻه مينهون ۽ هڪڙي ڍڳي تو واري لڙهي وئي. ها. ايڏو ٽينشن ۾. يار گذر سفر ان تي هوندو هو منهنجو. ڀائو 14 سال شادي لاء رنم ۽ 14 سال مٽرن سان. سڄي سنڌ کي خبر ٿي. هي جيڪو سيارو هيو نه. ها. انهي سياري تي ابي چيو هو ته شادي تنهنجي ڪرائيندس. ٽي ڇيلا کپايا هئم. ان ۾ هڪڙو موڙ ٺهرايم. گهوٽ وارو هڪڙو وڳو ٺهرايو هو ٻڌا اڇو. پٽڪو ٺهرايم بوسڪي وارو. ٽن ڇيلن ۾ وري بوسڪي جو پٽڪو، موڙ. ٽي ڇيلا ڀلا 1500 روپيه ۾ کپن ها يا. الا يار بوسڪي جو چون ٿا 10,000 ۾ جيڪو آ وڳو به نٿو ملي توکي وري پٽڪو مليو. اڙي ليلام وارو بوسڪي ورتو ها ائين چئو نه. لاڳي تون ٻڌئي. ها صحيح آ. شادي منهنجي ڪنفرم هئي. ڇوڪري جي خبر ڪونه هئي ته ڪهڙي ڇوڪري سان ڪنفرم آ. ڇو جو رشتو اڃا ڪونه مليو هو. پوء اڳ ۾ ڇو وتئي يار تو موڙ ڌوڙ ڇو وتئي. ڳالهائڻ ڏيندين؟ ها ڳالهاء ڳالهاء اسان اڳ ۾ ٻڏل هون توکي وري شادي جي ها ٻڌاء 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 جلدي ڪر. ابو پيو چئي ها. هن سياري جو تنهنجو شادي پڪو ٿيندو. مان خوشي ۾ سڄو سسٽم به پڪو ڪري ڇڏيو هو. ٺيڪ آ. انهي کان گيم بند ڪيان گيم هلي پيو. تو اکين جي سامهون منهنجو موڙ لڙندو ويو ادا. وڳو به پايو ويٺو هوم ڀائو. تان خبر پئي هيئن پاڻي سرڙاٽ ڪندو ٿو وڃي. پوء انهي ۾ دواري موڙ به لڙي وئي. موڙ ته منهنجو وڃي پيو نه، مان پڪڙڻ جي ڪوشش ڪئي ته منهنجو وڳو به سو لڙي ويو. ها ظلم ٿي ويو توسان. وڳي ۾ همراهه جيڪو مون کي ڪڍڻ وارا آيا نه، الله پڄندو انهن ماڻهن کي، انهن مون کي ڪڍيو ته وڳن کي ڇڪيائون ويڪو مون واري وڳي کي. ڀائو هتان کان چرڙاٽ ڪندو ڦاٽو اٿئي، هي وڳو سڄو ٽڪرو ڦاٽي ويو. الله ظلم ٿي ويو يار توسان. پوء ڇا ٿيو؟ پوء ته هر شيء وئي هلي ته. اڙي بابا خير آ يار خير آ. هاڻي الائي ڪڏهن پاڻي سڪندو، الائي ڪڏهن مون کي زال ملندي، الائي ڪڏهن منهنجا ڇڙا منهنجي شادي ۾ ايندا. ايندي ايندي في الحال پاڻي کي سڪڻ ڏي، الله الله ڪري توکي رڳو شادي لڳي آ، اسان مرون پيا ٿا هتي. ڀائو ڏندڙ ڪونه ڪيو اٿئي ڇا؟ نه ڀائو ڇڏ يار ڳالهاء ڇڏ. ڪاڏي ڪاڏي ڪاڏي.